مرحبا سي جمال. إذن بدوري كنشكر الأساتذة والسادات على الالتزام والحضور جميع الأطر التربوية، وكان الشكر الخاص لتنسيقية جيني التابعة لمنظومة الإعلام والفريق الجيني ككل اللي كي يسهر، وكاين جنود الخفاء اللي كيقدموا تضحيات في هذا المجال هذا. إذا نبداو على بركة الله. ما فيها باس ندير واحد التذكير بالحصة الماضية لأنها مرتبطة مع هذه الحصة هذه، وغادي نبدا بلا كرياسيون دي كونتوني انتراكتيف افيك H5P en général، ومن بعد ندوز en particulier les vidéos interactives pour réserver pour cette science bien sûr. Donc l'objectif comme d'autres fois c'est description des logiciels, découvrir l'ensemble des activités offertes par le logiciel, création des contenus interactifs online, création des comptes sur le site H5P. Et aujourd'hui, on va voir bien sûr l'interactivité des vidéos dans H5P. Et en plus, c'est comment bien sûr incorporer ou bien l'intégration des contenus H5P dans le net. Rapidement, H5P, bien sûr, c'est un environnement ou bien c'est un logiciel de conception des ateliers ou bien des activités interactives, malheureusement online. Elle est gratuite, open source, et dedans on trouve bien sûr les 46 activités jusqu'à présent, mais maintenant l'organisation a limité bien sûr le nombre d'activités en 13. Parce que bien sûr les internautes hébergent, bien sûr ils comptent l'espace comme un espace d'hébergement. L'organisation a ôté bien sûr pas mal d'activités. Elle permet aussi la modification des consignes d'activités, les boutons, la conception généralement les interfaces avec différentes langues, l'exportation et l'importation des contenus, et l'intégration bien sûr dans les Learning Management Systems comme Moodle, WordPress, ainsi de suite. L'ensemble des activités offertes, vous pouvez se connecter bien sur le site h5p.org et rapidement vous pouvez consulter bien sûr exemples et téléchargements, et vous trouvez toutes les activités présentes soit en view all, c'est-à-dire afficher tout, ou bien sous forme de jeu, multimédia, questions, ainsi de suite. Et sachez bien qu'il y a 13 parmi ces activités qui sont bien sûr dans le menu, mais il y a l'astuce qu'on a vue la dernière fois pour intégrer la totalité des activités. Créer des contenus interactifs, bien sûr vous devez créer soit dans H5P, c'est-à-dire dans le site en créant un compte, ou bien vous pouvez installer des plugins dans le LMS que je viens de citer. Et en ce cas, vous n'aurez pas besoin bien sûr de se connecter au site. Vous pouvez travailler via les plugins dans les LMS, les Learning Management System. Créer votre compte, on a déjà vu bien sûr la dernière fois, et passons maintenant au sujet de notre, bien sûr le sujet d'aujourd'hui, c'est quand est-ce qu'on utilise des vidéos interactives. Donc bien sûr les vidéos interactives sont parfaites lorsque vous avez déjà un clip vidéo que vous souhaitez enrichir avec des éléments interactifs. يعني إلا كان عندنا واحد المحتوى كيزيدنا واحد الإضافة للدرس ديالنا هو على شكل bien sûr des séquences vidéo كيمكننا نستعنوا به et vous pouvez faciliter l'apprentissage différencié en ajoutant des informations détaillées telles que des images, des tableaux, des textes et pas mal la barre d'outils. Bien sûr, en détail dans les vidéos, on peut bien sûr intégrer pas mal d'outils. Et même vous pouvez inclure des puzzles, des jeux qui bien sûr c'est ludique. Il y a bien sûr l'esprit ludique dans la conception
des ateliers en général ou bien des activités en H5P, en particulier les vidéos, en ajoutant des questions, choix multiples, remplissez les blancs ou bien les trous, faites glisser, déposer des textes, des images, et ainsi de suite. Même vous pouvez afficher des résumés à la fin ou bien ou même comme menu sommaire des vidéos. Et passons maintenant à la pratique et spécialement pour l'intégration, on va bien sûr accompagner la création avec l'intégration en parallèle de chaque activité. Maintenant, je passe au navigateur. Peu importe le navigateur utilisé, soit Mozilla Firefox, Google Chrome, Opera, Safari, ainsi de suite. Il y a tas de logiciels de navigation. Donc les navigateurs, par exemple, j'utilise Google Chrome pour la traduction qu'on avait la dernière fois. Et vous se connectez au site H5P avec h5p.org. La création des comptes, on avait la dernière fois, c'est un simple formulaire. Ça fait maintenant 5 jours et 23 heures. La dernière séance qu'on avait l'autre fois, c'est pourquoi on a créé ce compte Jeff Gouget. Donc mon compte, et spécialement je m'intéresse au contenu, les contenus présents, bien les kainin, moi les chefna la dernière fois, c'est-à-dire comment réaliser des textes avec les trous ou bien les mots manquants et glisser les textes في واحد l'activité اللي سميتها اسماء اعضاء الزهره وإلا تذكرتوا cliquer déposer les images avec l'atelier ou bien l'activité animaux et herbivores carnivores. Avec Mémo 1 et Mémo 2, ce sont des activités ludiques, des jeux de mémoire qu'on a vu la dernière fois. Donc maintenant on s'intéresse aux vidéos. Donc dedans on va trouver bien sûr, on va toucher bien sûr ces activités, en particulier comment créer des trous on trouve bien sûr l'activité les vidéos. Heureusement avec créer un nouveau contenu, heureusement qu'il y a toujours, il persiste l'activité vidéo interactive, puisque c'est une activité populaire et bien sûr elle est déjà présente parmi les 13 qui restent. Mais il y a l'astuce de télécharger n'importe quelle activité et vous pouvez bien sûr utiliser n'importe quelle activité parmi les 46 activités présentes sur le site, sur la plateforme. Donc, cliquez sur vidéo interactive avec un titre. Et bien sûr, le point fort, c'est de préparer à l'avance l'activité en mode paperasse. Donc, j'ai déjà préparer les activités en cours sous forme de dossier avec un dossier document. C'est une fiche technique. L'activité 1 bien sûr c'est une séquence vidéo de YouTube déjà qu'on a fait YouTube, faut dire l'adresse, ou bien sûr je peux ajouter des interactivités. Il y en a 3 blocs, soit l'option vrai-faux, glisser les mots et case à cocher. Donc, commençons par la vidéo. CTRL-C, CTRL-V, l'adresse. Le titre, bien sûr, c'est le système solaire. La vidéo, vous pouvez soit télécharger le local ou bien avec saisir, bien sûr, saisissez une adresse YouTube. J'ai déjà en presse-papier, CTRL-V et insérer. N'oubliez pas bien sûr les droits d'auteur. Vous devez noter bien sûr les droits de l'auteur bien sûr de chaque vidéo utilisée. Et maintenant, passons à la conception bien sûr de l'interactivité dedans. La vidéo telle qu'elle est dans YouTube, je peux
afficher ou bien effectuer une première lecture. Planète, rapidement, Mars, Neptune, Saturne, Uranus, Terre, Vénus, Mercure, Jupiter. Et j'ai 3 mauvaises réponses. Je peux afficher les bonnes. Et passer à la troisième question. Malheureusement pour les spots publicitaires c'est accompagné اليوتيوب ما يمكنش ندخلوا فيهم. هذا هو الا كان اون فيديو ديالنا ما يكونش عندها هذا المشكل هذا. 50 fois la distance Terre-Soleil. Séparateur des planètes. نغلط. Enfin, le système solaire est enveloppé, transforme en gaz, forme alors une longue traînée. Ce sont les fameuses comètes, comme celle-ci, la comète d'Hale-Bopp. Et bien sûr le score اللي بغينا c'est 6 sur 10. وغيكمل التلميذ هنا راه نبارطاجي معاه هاد لادريس ويب. نرجع لا دوزيام اكتيفيتي في H5P. Mon contenu, créer une nouvelle activité, toujours dans des vidéos interactives. Cette fois-ci, j'ai préparé une vidéo, télécharger un fichier local, l'activité 2, SMITO, les formes géométriques, donc les أشكال الهندسية, de préférence comme de petite taille, pour faciliter bien sûr l'hébergement ou bien le téléchargement. Vous remarquez qu'il est rapide. ونرجع لهنا نشوف لا فيديو ديالي. ان باركور نتعلم الاشكال الهندسيه. ما اسم هذا الشكل الهندسي؟ دائرة. مثلا هنا كاين الاشكال الهندسيه. في الحقيقه كنتحكم الا خديت لا فيديو ديالي كنتحكم في المعطيات. مالوغوزمون في لونات كاينين المحتويات اللي هي بغينا نقولوا مزيانه وهذه، ولكن بعض المرات كيغلطوا المفهوم. كيقول الدائره هي راقورس، ولكن الاغلبيه بالنسبه للاطفال ولا هذه ما غيديستانغيوش هاد لي زيغور كوم لي ماتو ولا شي حاجه، غيعرف بان كنهضروا على القرص وليس الدائره. وبالتالي هنا الا درت الفيديوهات ديالي انا كنتحكم في المحتوى وكنتحكم في المعلومات ديالي، وهنا كيكون احسن. نرجعوا لا دوكيومونطاسيون اللي مهمه ونفتحوا لا دوكيومونطاسيون د لاكتيفيتي 2. وسبيسيالمون كاين واحد لو سيناريو لي ستور بورد اللي كيتسمى بحال السينما. وقتاش غادي يوقف، وقتاش غيدوز الحركه لواحد الجهه ديال يعني ديال الشريط، وقتاش غيكمل، فين غيمشي عاوتاني من التصحيح انسو سويت. وهذه دراسه قبليه بتدقيق، وهنا خص يكون بالتدقيق. انا عاونت شويه بهاد لي زيكرون اللي غيجيو في اللحظه ديال 12 ثانيه 13 ثانيه كيجيني واحد ليكرون اللي هو جو دوا لو فيجي نفيكسيه واحد الزون كليكابل، ونفيكسي حتى هادو نخليهم دي زون ليبر ما كيديروش البوز. وبيان سور كيمكن ليه كليكي عليهم المستعمل في ما بين هاد الوقت هذا، وكل واحد كيبوانتي لا بون ريبونس كتبوانتي في لو سويفي يعني في لا سويت اللي هي 13 سكوند، ولا موفيز ريبونس كتمشي للفيدباك اللي كاين هو مسجل ديال الجواب خطأ. هو هذا هو اللي كيمشي ل 55 ونص، هو الجواب خطأ ديال الدائرة. وبالتالي الاوردر كرونولوجيك هو هذا. اذا غيجاوب التلميذ ولا المستعمل ديال هاد لا فيديو ونقر على واحد من الخيارات. الا كان صحيح غيكمل ويعطيه الجواب، الا كان خطأ غيمشي يعطيه واحد الفيدباك ديال التصحيح. اذا كم في لا كونسيبسيون ديالي غناخذ بيان سور كرياسيون دي زون كليكابل، وكناخذ الوقت كنجيبو من هنا من الجدول، يعني ما بين 12 و 13 هذه بوغ فيجي، والاخرين ما بين 8 و 13. دونك نرجع هنا ما بين 12 13 12 ثانيه 13 ثانيه، نعاون حتى بكونترول سي كونترول في،
وهنا c'est une pause mais ne pointe aucun bien sûr temps juste pour arrêter la vidéo. وهاد الا مشيت هنا غنلقى واحد لو بوين، ها هي تصايبت هنا. الا كحزت هاد لو كيرسور غنلقى هنا كاينه واحد لو بوين، هي واحد ليسباس باردون، واحد لا زون كليكابل. نقدر نمينيميزيها لو ماكسيموم ونرجع ناخد اون دوزيام اونتر 8 و 13 الى عقلتو، ما بين 8 و 13. وهنا ما غديرش لا بوز ولكن غتبوينتي في 013، يعني في هذه لا بون ريبونس في 013. كيمكن ليا ندير دوطخ بارامتر لي تكست التيرناتيف اللي بانو اون كا الا ما كانش، سينو نخليها كوم زون كليكابل فيد وندير تيرميني. لاحظوا بان هذه هي هو الجواب الصحيح اللي هو الدائره. كيمكن ليا نجلسيه في الكلمه ديال الدائره، ندير ليه كوبي كولي كونترول سي كونترول في بلو كلافيي ونجلسيه في المستطيل، وهنا كونترول في نجلسي وحده اخرى في المربع. وما نحتاج ان خصني نغير، راه كيزيد واحد الوقت اضافي كيتزاد هنايا. خصني ندير ليه هنا ما بين 8 و 13، وهنا غيبوينتي في 55 كيدمي. دونك تيرميني ورجع للمستطيل كذلك. باردون راه كنت نيت في المستطيل، نخليه بويسك سي لا ميم ريبونس، نسوبريمي هادي ندير لها كونترول سي كونترول في ونحدد لا زون كليكابل اللي هي مربع نقدر نتحكم فيها. راه كيما قلت غيزيد هو واحد لو طون ما بين 0.8 و 0.13، يعني عند الثانية 13 وندير اونطخي وبيان تيرميني. انا صوبت هادي كيمكن ليا ندوز للثانية ولا نمشي نصاوب الفيدباك ديالها، يعني اللي كاين في 55.5 هنا. يعني نفس الطريقة غادي نشوف الفيدباك ديال الدائرة كاين في 56.5 57، كيدير لابوز 56.5. هادشي راه بعد الدراسة، يعني شافت الفيلم و 56.5 حتى ل 57. هنا كيدير لابوز في 56.5، كيبدا يدير لابوز وندير تيرميني. علاش؟ هاد لا زون جوست بوغ اريتي لي فيديو بيان لا فيديو باردون، ندير واحد لا بوز. كيمكن ندير ليها لا زون كوبيي كولي ونديرها في الجواب الصحيح او التصحيح باردون، انا ماشي جواب هنا تصحيح. كنمشي نبدل لي بارامتر ديالها ما بين 55 57 5، ما بين 55 57 هنا ما نحتاجش البوز ولكن كيبوينتي في 5، يعني في 0.5 تيرميني. ولكن الجواب ولا إعادة المحاولة غتكون 55 57 14.5، 55 57 14.5 تيرميني. الشكل الثاني اللي هو المثلث، نكتفي بهاد الجوج بعدا على الاقل في هاد لا ديمونستراسيون. اذا الشكل الثاني راه كاين قبل منه، ليوتيليزاتور خصو يكليكي على الشكل التالي. اذا نرجع نشوف كاين واحد الميساج ديال ما بين هذا، ما بين الدائره
وهنا خصني انسيري واحد ليماج اللي فيها الشكل التالي. هاد ليماج هادي اجوتي في اكتيفيتي 2 سويفون. جي بريباري دافونس هاد بيان سور راه عندها لو فون ترونسبارون، وغتكون هاد الصورة كتوقف ليا في ما بين 17 18 وكتبوانتي ل 19، يعني ما بين 17 18 19. دونك 17 18 وهنا 19. وهنا لا بوز خصها تكون وكتبوانتي بيان سور هنا او كليك. الي او كليك لورسك كليك سي ان تايم كود اللي كيمشي ل 19 وندير تيرميني. عاد كيتافيشا ليا السؤال الموالي اللي هو ديال المثلث. اجوتي ان زون باردون نشوف واش هو. لا ماشي هادي، جي غاطي هاد ان زون كليكابل اللي هي خصها تكون كتوقف ما بين 25 26. كتوقف 25 25 26. هنا جوست بور لا بوز يعني كيوقف 25 ما عندوش لاكسيون ديالو اللي غيمشي. خصني نمشي حتى لعندو عاد تيبان هنا وكنصغرو. كندير كوبي كولي ولا ناخذ عاوتاني دو نوفو هنا ونقول ليه ما بين 23 25 23 26 وعاد نعطيه الأوقات 23 26 والوقت 58 ونص. وبلا ما يدير لابوز. علاش هادو ما يحتاجوش 58 ونص يعني الفيدباك ديال المثلث الا كان الجواب خاطئ. كونترول سي كونترول في نخلي المثلث ومن بعد نبدل ليه الوقت ديالو، والمستطيل كذلك. اللي خصني نشوف هنا عيوش تحديد الزمن ديالو 23 26 هو اللي مهم، اللي كنلقاه غيرو بار ديفو 23 26. ولكن الجواب الصحيح راه كيكون 26 ونص. اذا الجواب الصحيح اللي هو المثلث كيكون 26 ونص، والفوق ما ننساش 23 26 حتى هي نغيرها وندير تيرميني. جي تيرميني بيان سور هاد لا كيستيون. كنمشي للفيدباك نفس الشيء ان بوان داغي اللي كاين ما بين 59 ثانية ونصف لدقيقة. 59 ثانية ونصف الدقيقة يعني 1.00. هذه ما كيبوانتيش في لو طون، ولكن كيدير ليا لا بوز وكنلقاه هو هذا. يمكن لي نصغرو. كناخذ واحد اخر اللي الجواب الصحيح ما بين 58 وواحد ودقيقة وكيبوانتي في 19 ونص. نعقل عليه على 58 واحد 58 واحد هنا بلا ما يدير لابوز وكيمشي الجواب ديال 19 ونص. 19 منساش 0 2 بوان 19 et demi. تيرميني.
نفس الاطار غندير ليه كوبي كولي الا كان الجواب، ولا لاعاده المحاوله. لاعاده المحاوله كنترول سي كنترول في، وناخد نفس التوقيت، هي انما خصو يبوانتي في خصو يمشي ل27:30. 58 واحد 27:30. 58 راه كيغير الارقام، هو واخا دير كوبي كولي. 58 واحد وكيمشي 27:30. هنا علاش كيبغي الضبط ديال كي نعرفو كيفاش يتصاوبوا هذوك اللقطات في الافلام دونك هنا ندير تيرميني، ونرجع نكوريجي واحد لافوت راه درتها هنايا بالنسبه هنا بلا ما يدير لابوز، راه خليتها حتى من بعد. غادي ما يديرش لابوز، وهنا كذلك حتى هي ما فيهاش لابوز مزيانه. دونك ندير enregistrer. Il me demande bien sûr le titre de l'activité، نقدر نسميه بحال الاشكال الهندسيه باللغه العربيه. الاشكال الهندسيه. وهنا كاين واحد البارامتراج مهم اللي هو يمكننا نذكروه هنا في هذا لا فيديو. بيان سور واش جو لونس لا فيديو ابارتير ديال واحد الوقت، الا كانوا بعض الاشارات في الاول من الفيديوهات ديال اليوتيوب كيمكن ليا ندير هذه العمليه، او لا جو بو لونسي اوتوماتيكمون بلا ما يدير بلاي، بلا ما يدير هذاك ليكون ديال بلاي. جو بو ميم بوكلي اوتون دو فوا لا فيديو et je peux même remplacer les solutions ainsi de suite. هنا je peux empêcher اللي مهمه لو صوت فيديو. هذه مهمه علاش؟ باش ما يقراش ليا لي فيدباك بلا الاجوبه بلا حتى شي حاجه. دونك هنا خصني ندير ليه امبيشي. هنا من الاحسن وبالضروري في هاد لا فيديو سبيسيال خصني ندير ليها امبيشي باش ما يبقى يزيدش ما يكحلش هو اللي بغا، وندير انغيستري ويعطيني لابيرسو ديال لا فيديو. سولون لو ديبي بيان سور ديال الانترنت، كيمكن هذا الوقت ديال الانتظار يكون طويل ولا يكون قصير، ومع هاد الاحوال ديال هذا الجو يمكن لو ديبي راه فيه المشاكل وفيه هنا نورمالمون خصو يعطيها لنا بالزربه. هي عاد كملات. ولاحظ بان بلا ما ندير الاشكال الهندسيه بلاي راه ما اسم هذا الشكل الهندسي، وهنا وقف ما يمكنش يزيد ما كيتحركش حتى نعطيه الجواب. الا قلت مستطيل يقول لي بانه خطا بواحد الصوت. اما اعاده المحاوله دائره. هنا راه قلبت الادوار هنايا ربما في لي بوطون من بعد نرجع نصححها، يعني إعادة المحاولة هي التصحيح. وندير الشكل التالي ويعطيني السؤال ديال الشكل التالي. ما اسم هذا الشكل الهندسي؟ يمكن لي نغلط كذلك. كيديني لهذاك لا سيكونس وندير إعادة المحاولة مثلث. هنا راه قلبت الإطارات بجوج، إذا نرجع ونقادو. وهنا راه ما صوبش هاد لي بوين داغي، يلاه درت جوج. يمكن لي نعاود ونمشي لي فيدباك اللي كاينين هنا. التصحيح خص يكون في 14:30 إلا بقيت عاقل. وإعادة المحاولة هنا ماشي فيرغول باردون، خص تكون بوين لأن بالعربية راه كنت كنكتب بالعربية قبيلة. دونك هنا راه قلبت الأدوار ديال هادو، هذه هي اللي خصها تكون 5. إعادة المحاولة خصها تكون أقل منطقيا. دونك ما عرفتش في السؤال الثاني حتى هو هنا تصحيح 19
ونص. بالعكس خصو يكون تصحيح في 27 ونص، يعني قلبت هنا خصو يكون 27 ونص، العكس الاطار الاخر. وكيمكن ندير واحد العمليه الا غلطت، بويسك هادو كاينين عي جوج، باردون 19 نخليها كما كانت ونستعمل شويه ديال ماشي ذكاء ولا هادي، ولكن بويسك انا غلطت فيهم وهما كاينين عي جوج ديال الاطارات، كنسلكو نبدل هذا هنا وهذا هنا، غتكون العمليه ناجحه. ونعاود ندير انغيستري. لنتعلم الاشكال الهندسيه. ما اسم هذا الشكل الهندسي؟ نديرو مستطيل. اعاده المحاوله. ما اسم هذا الشكل الهندسي؟ مربع. تصحيح. دائرة. الشكل التالي نورمالمون خصنا نكحزوه شويه في الوقت باش ما يبقاش يبان هاد الدائرة. ما اسم هذا الشكل الهندسي؟ معين. إعادة المحاولة. مثلث. ما اسم هذا الشكل الهندسي؟ ماشي دايما كنغلطو. مثلث. هو استمر. مثلث. وهنا راه ما غيديرش البوز واخا لان مازال ما صوبتهمش، هنا راه ما غيكونش عندي مازال ما صوبتش الاسئله، السؤال الثالث والرابع. ما اسم هذا الشكل الهندسي؟ نكتفيو بهاد لان هاد لي طاش غيوليو ريبيتيتيف، يعني كيتعاودوا ما فيها باس. نحبسو هنا ونشوفو كومون انتيغري هاد لاكتيفيتي في enregistrer comme fichier H5P et ensuite intégrer dans le net. CTRL C. نرجع لو بلوك ديالي، créer un nouveau article avec الاشكال الهندسيه بالعربيه، الاشكال الهندسيه كنتكون ديال المستوى الاول، القسم الاول ولا الثاني ابتدائي ولا enregistrer publier. وكنجي لهاد الارتيكل هذا وكندير ليه افيشي، كيعطيني لادريس ويب اللي يمكن نخدم عليها. وبهذه الطريقه هذه حتى هاد لو تيتر راه كاين تما بارمي لي بارامتر كيمكن ليا نتحكم فيه. لنتعلم الاشكال الهندسيه. ما اسم هذا الشكل الهندسي؟ مربع. إعادة المحاولة. دائرة. ما اسم هذا الشكل الهندسي؟ دائرة. الشكل التالي. إذا هنا راه مكاينش هذاك الإطار ديال قبيلة في الوقت، كان مشكل عادي ديال الكونيكسيون. ما اسم هذا الشكل الهندسي؟ من السؤال من الأول غيعطيني الجواب صحيح بلا ما نمشيو للفيدباك. وهذا من الحوايج اللي زوينه اللي يمكن نخصو بها لي فيديو ديالنا ونكومونيكي هاد لادريس مع المستعملين ديالي، يعني التلاميذ ولا وهذا ما لدي. وغنرجع الكلمه لسي جمال الا كاين شي اسئله ولا هذه في نهايه العرض ويمكن نجاوبوا عليهم.